امروز 1 اکتبر است و شما در پخش مستقیم برنامه اخباری آزادی را تماشا دارید. سلام بینندگان عزیز، در 15 دقیقه بعدی شما را با تازه‌های تاجیکستان و جهان آشنا می‌کنیم. نخست به سرخطی موضوعات توجه نمایید. در حالی که پوتین برنامه سفرش به تاجیکستان را آشکار کرده است، در شهرهای بزرگ روسیه شکاری مهاجران جریان دارد. این افراد برای تفتیش ایلاوگی و جوابگری مأموری به شعبه‌های پلیس انتقال داده شدند. شپوتی جوابگری دارد. دادستانی شهر لیوکن نسبت یک آموزگار که به اذیت خواننده متهم می شود پرونده جنایتی باز کرده است. و نویه دنغره زادگاه پرزیدنت تاجیکستان از شبکه برق کشور 40 میلیون سومانی قرضدار بوده است. هفته آینده پرزیدنت روسیه به دوشنبه سفر دولتی دارد. در جریان این سفر ملاقات او با امامعلی رحمان رئیس جمهوری تاجیکستان تحریزی شده است. هرچند ایده برنامه این سفر یا مسائل مورد بررسی میان دو رهبر فعلا جزئیات زیاد داده نمی شود، اما معمولا اکثریت مهاجران تاجیک در روسیه بوده به این سفر و ملاقات ها با چشم امید می نگرند، زیرا آنها با فشار بی سابقه در تاریخ روابط میان دو کشور روبرو می باشند. موضوع را مومن احمدی ادامه می دهد. ولادیمیر پوتین پرزیدنت روسیه با یک هیئت بلندپایه این دولت به تاجیکستان می آید. در این باره سرگئی گریگوروف سفیر روسیه در تاجیکستان خبر داده است. سفر دولتی پوتین به دوشنبه روز 9 اکتبر سال جاری در نظر گرفته شده است. سرگئی گریگوروف گفته است در این سفر او را وزیران از بخش اقتصادی، قدرتی و گومانیتری همراهی خواهند کرد و دایره موضوعی مطرح شونده نیز وسیع خواهد بود. وی افزود در جریان سفرش به دوشنبه پوتین در نشست سران کشورهای آسیای مرکزی و روسیه و جلسه شورای سران کشورهای اتحاد دولت‌های مستقل شرکت خواهد کرد. دو روز پیش از این امامعلی رحمان رهبر تاجیکستان با ولادیمیر پوتین تلفنی جدول ملاقات‌های سطحی عالی در پیش ایستاده را بررسی نمودند. معلوم نیست که در این صحبت‌های قریب الوقوع وضع مهاجران در روسیه که با مشکلات روزافزون گرفتارند مطرح می شود یا نه. در همین حال ریدهای ضد مهاجران که بیشتر به شکار مهاجران شباهت دارند در شهرهای روسیه ادامه دارند. از جمله یکی از چنین عملیات گسترده اخیراً در ساختمان سنت پترزبورگ صورت گرفت که در آنجا اساساً مهاجران از آسیای مرکزی کار میکنند. در مجموع به گفته پلیس سنت پترزبورگ ماموران حدود 300 مهاجر را پیدا و 98 نفر آنها را که با خود حجت نداشتند به شعبه‌های پلیس بردند. در نواری که ریاست وزارت کارهای داخلی سنت پترزبورگ نشر کرده است دیده می شود که ماموران پلیس هنگام تفتیش از سگ‌های بویگیر استفاده می کنند. در نتیجه این رید 48 مهاجر غیرقانونی آشکار شدند. همه آنها را جریمه و اخراج خواهند کرد. این افراد برای تفتیش ایلاوگی و جوابگری مأموری به شعبه‌های پلیس انتقال داده شدند. این چاره‌ها تحت نظارت ویژه سرریاست وزارت کارهای داخلی روسیه ادامه خواهند کرد. همین طور در مسکو رید شبانه در خوابگاه مهاجران با بازداشت 80 نفر انجام یافته است. مقامات قدرتی میگویند چنین عملیات نسبت به مهاجران گسترش و شدت خواهد یافت. رو می‌آوریم به موضوعهای دیگر. دادستانی شهر لیوکن نسبت به یک آموزگار با اتهام خطا کردن در تعلیم و تربیت نابالغ پرونده جنایتی باز کرده است. روز 30 سپتامبر نزدیکان مهمت بزرگ 17 ساله ادعا کرده بودند که او را فرهاد نظرف آموزگار مکتب رقم 4 این شهر ضربه زده است و او 15 روز در بیمارستان بستری بود. خود حادثه 6 سپتامبر رخ داده است. یک مقام تفتیشاتی بدون ذکر نامش امروز در صحبت با رادیو آزادی گفت که رفتار آموزگار طبق ماده 174 کودکس جنایتی تفتیش می شود. این ماده از 15,000 سومانی جریمه تا 2 سال زندان را پیش بینی می کند. تلاش‌های ما برای صحبت با فرهاد نظرف آموزگاری که به گفته خانواده بزرگ و پسر آنها را آسیب جدی رسانیده است نتیجه نداد.
идораи маорифи шаҳри Леваканд рӯзи 1 октябр дар саҳифаи фейсбук тасдиқ кардааст ки омӯзгор асабонӣ шуда танҳо як шапоти задааст, вале ин боиси осеби хонанда нашудааст. наздикони ин хонавода гуфта буданд ки писарашон бо осеби кӯсахонаи сар 15 рӯз дар беморхона табобат гирифт. ба қавли волидон ташхиси аввалия осеби майнаи сарро нишон дода буд, аммо мақомоти маориф бар асоси ташхиси дигар эълом доштанд ки хонанда ягон осеби ҷиддӣ надорад ва тамоми хароҷоти табобатро омӯзгор пардохт кардааст. волидони хонанда ба шӯъбаи корҳои дохилӣ аризаи шикоятӣ навиштанд ва қазия айни ҳол зери назорати мақомоти ҳифзи ҳуқуқ қарор дорад. кӯдакон дар пахтачинӣ, сарбозшикор, кори маҷбурии шаҳрвандони Тоҷикистон дар соҳаи кишоварзиву сохтмони давлатҳои хориҷӣ ва ё дар ширкатҳои чинӣ дар дохили Тоҷикистон ба ҷанги зидди Украина бо зур бурдани маҳбусони тоҷик дар Русия танҳо чанд намунаи ҳодисаҳои қочоқ дар мисоли шаҳрвандони Тоҷикистон аст ки дар гузориши нави Департаменти давлатии Амрико ёд шудааст. гузориш мегӯяд ҳукумати Тоҷикистон дар мубориза бо қочоқи инсон ба пешравиҳои зиёде даст ёфтааст, вале ҳамоно ба меъёрҳои камтарин дар роҳи решакан кардани ин намуд ҷиноятҳо мутобиқат намекунад. бо ҷузъиёти ин гузориши Департаменти давлатӣ ҳамкорам Хиромон Бақозода шинос шуд ва ҳоло бо мо дар студия аст ва аз ӯ хоҳиш мекунам муҳимтарин нукоти онро хулоса кунад. бале шаҳло, гузориши Департаменти давлатӣ ки аз 9 саҳифа иборат аст мегӯяд дар маҷмӯъ талошҳои ҳукумати Тоҷикистон барои рафъи ҳодисаҳои қочоқи инсон муваффақиятомез аст ва дар гузориши имсола ин кишвар ба қатори кишварҳои гурӯҳи дуюми мавриди дидбонӣ шомил мешавад, чун ҳанӯз масоили зиёде ҳал ношуда мемонад. масалан, баъди таъсиси маркази миллии мубориза бо хариду фурӯши инсон дар соли 2018 шумори бештари қурбониёни қочоқ наҷот ёфтанд. аз 272 қурбонии қочоқи инсон ки мақомот онҳоро наҷот доданд, 38 нафарашон қурбонии бозори фаҳшо ва 238 касашон аз кори маҷбурӣ озод карда шуданд. ин омор аз соли пеш бештар будааст. як нуктае ки муаллифони гузориши имсола таъкид карданд, ин бо вуҷуди маъни кори кӯдакон дар майдони пахта ҳамоно бо баҳонаҳои ҳашар ба чидани ин зироат бурдани хонандагони мактабҳои деҳот мебошад. дигар ҳолат сарбозшикор ё аз роҳи зур ба артиш бурдани ҷавон писарон аст ки дар гузориш ёд шудааст. вазорати беҳдошти Тоҷикистон дар паноҳгоҳи соли 2024 ба 52 қурбонии қочоқ ёриҳои тиббию равонӣ расониданд, вале маблағгузории ин паноҳгоҳ маҳдуд аст ва асосан ба ёрии созмонҳои ҷамъиятӣ такя мекунад ки онҳо ҳам дар ҷалби сармоя даст кӯтаҳанд. буҷаи порсолае ки ҳукумат барои ёрӣ ба қурбониёни қочоқ барои ин паноҳгоҳ ҷудо кардааст $140,000 мебошад. оё ин гузориш дар бораи вазъи тоҷикистониҳои қурбонии қочоқ дар хориҷ ҳам чизе мегӯяд? як нуктаи ҷолибе ки гузориш дорад ин аст ки мегӯяд қочоқи инсон дар тамоми ҷомеаҳои кишвар мушоҳида мешавад. он мегӯяд ки дар давоми 5 соли гузашта ҳодисаҳои қочоқи инсон дар дохили Тоҷикистон ва хориҷ аз он тақрибан дар нисбати ҳама гурӯҳҳо дида шудааст. дар соҳаи кишоварзиву сохтмон шаҳрвандони Тоҷикистонро дар Қазоқистон, Латвия, Русия, Арабистони Саудӣ, Имороти Муттаҳидаи Араб, инчунин давлатҳои ҳамсояи Осиёи Марказӣ, инчунин дар Туркия, Афғонистон истифода карданд. гурӯҳи дигаре ки ҳамчун қурбониён ёд мешаванд, он шаҳрвандони Тоҷикистон мебошанд ки аз ҷониби ширкатҳои чинӣ ба кор қабул шуданд ва дар тарҳои инфрасохторӣ кор мекунанд. дар ин корхонаҳо қонуншиканиҳои зиёд, таҳдиди ихроҷ аз кор, ҳолатҳои фаровони вайрон кардани кодекси меҳнат ва кори маҷбурӣ вуҷуд дорад, омадааст дар гузориш. дар дохили Тоҷикистон ва ҳамчунин дар хориҷа, дар Туркия, Русия, Иморот, инчунин дар Афғонистон, Гурҷистон, Ҳинд, Қазоқистон ва Арабистони Саудӣ занҳову духтарони тоҷикро дар бозори танфурӯшӣ истифода карданд. гурӯҳи дигаре ки ҳамчунин ба унвони қурбонии қочоқи инсон ёд мешавад, муҳоҷирон дар Русия мебошанд ва бахусус зиндониҳое ки маҷбуран ба ҷанги зидди Украина бурда мешаванд. ташаккури зиёд. хотиррасон мешавам ки ҳамкорам Хиромон Бақозода буд ки тафсилоти гузориши нави Департаменти давлатии Амрико оиди қочоқи инсонро бо мо дар миён гузошт.
شما برنامه اخباری آزادی را تماشا دارید و میرویم به جنوب تاجیکستان. در ناحیه دنغره تقریبا همه مؤسسه ها از پول برق قرضدار بوده. این مبلغ 10 میلیون سومانی را تشکیل میداده است. رهبری شبکه‌های برقی این ناحیه میگوید بیشتر کارخانه‌های صنعتی قرض دارند. حالا معلوم نیست جدول پرداخت قرض چگونه است، اما در گذشته برخی از چنین قرض‌ها بخشیده شدند. میرزا نبی خالقزاد با تفصیلات بیشتری همین موضوع. مبلغ پرداخت نشده استفاده برق در ناحیه دنغره به 40 میلیون سامانی نزدیک می شود. این قرض از سال به سال جمع شده امروز به چنین مبلغ رسیده است. رهبران شبکه‌های برق می گویند قرار است تا آخر سال این قرض کم کرده شود. قرضداری نیروی برق اون از ارزش سالهای گذشته 39 میلیون 358 هزار تشکیل می‌دهد. از این قرضداری در 6 ماه با مقدار 3 میلیون سوم یعنی زیاد شده است. در این سهم یعنی که نقشه‌گذاری هست است تا آخر سال این قرض یعنی که پرداخت کرده می‌شود. رادیوی آزادی بر روی خط دست یافت که بر پای آن در دنغره هیچ مؤسسه نیست از پول برق قرضدار نباشد. دانشگاه طبی ختلان در زینه هشتمی همین فهرست است، اما سران دانشگاه میگویند که این را نباید قرض حسابید. وابسته به قرضداری من گمان میکنم که مؤسسه‌های دولتی وابسته به هر یک کوارتال هیچ وقت قرضدار گفتن ممکن نیست، چون که درآمد اساسی دانشگاه یا اینکه همین مؤسسه‌های عالی این از حساب پرداخت دانشجویان شهرداری است. حالا در دانشگاه پرداخت پول برق، آب و خدمات زیست را از حساب درآمدش میدهند. درآمد دانشگاه ها از حساب شرطنامه دانشجویان پولکیش است. تا این وقت قرض دانشگاه به 204,000 سامانی رسیده بوده است. که شما تصور کنید در یک ماه اول یا ماه منم اپریل شما اگر به قسمت بودجه دانشگاه نقشه گرفتگی باشد و مبلغ وارد نشود، البته باید برای ماه دیگر برای ما در نزد برق، در نزد انداز و دیگر آب و کاریزی قرض حساب می‌خورد. اما رهبری شبکه‌های برق دنغره گفت از همه بیشتر کارخانه‌های صنعتی قرض برق دارند. با گفته زیارتشاه ابراهیم زاده تا 60-70 هزار سامانی پول برق حساب می شود. اصلا اصل کارخانه‌های یعنی که گروه یک صنعتی حجمی با 60,000-70,000 سالواری یعنی که یه برق دارن، همین در اون با سالوهای بعضی وقت با سعودو نرفتن محصولاتشون یعنی که قرضداریشون سریع وقت یعنی که پرداخت کردن باشد، اما در ماهای اخیر یعنی که پرداخت از این رو نظر رسید نمی‌شود. حالا معلوم نیست جدول پرداخت قرض چگونه است و تا آخر سال پرداخت می شود یا نه. اما قرض برق نه تنها در دنغره بلکه در تمام ناحیه‌های منطقه رو به زیاد شدن دارد. این همچنین از حساب افزایش نرخ برق نیز روی می‌دهد. همین است حکومت جمهوری نصب حساب کنک‌های بیلینگی را به راه مانده است. با گفته آنها در صورت پرداخت نکردن پول برق حساب کنک به طور خودکار برق را خاموش می‌کند. حالا نصب این حساب کنک‌ها در دنغره هم جریان دارد، اما قرض‌های گذشته چگونه پرداخت خواهند شد تا کنون نامعلوم باقی می‌ماند. در گذشته بعضی از چنین قرض‌ها بخشیده شدند. و یک خبر کوتاه در ازبکستان از روی پرونده زرالودشوی 1900 طفل کودکستان در هفته گذشته 7 نفر بازداشت شده است. رادیو آزادلیگ می‌نویسد که در این باره از ساختارهای حفظ قانون خبردار شده است. در میان بازداشت شده ها مسئولان 3 شرکت خوراک تامین کنی و کارخانه‌های استحصال محصولات شیری میباشند که با تامین خوراکواری کودکستان ها مشغول بودند. گازета اوز از نام کمیته سانیتاری و اپیدمیولوژی و صحتی عمومی ازبکستان نورمت اوتابеков نوشت که خوراک کودکستان هایی که در آن زهرآلودشوی عمومی طفلان ثبت شده است از طرف 3 شرکت بیرون خریداری میشد. دوستان مهربان، با همین مطلب برنامه اخبار آزادی را به پایان میبرم. چون همیشه خبرهای بیشتر از این را میتوانید در سامانه azadi.org پیدا کنید. اینچنین صفحه های ما در شبکه‌های اجتماعی اینستاگرام، تلگرام و تیک تاک و فیسبوک در خدمت شما هستند است. اگر خود شما هم شاهد خبر یا حادثه شدید، ما را در جریان گذارید. خود را احتیاط کنید از آن و خدا نگهبان حرکت.